اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کھنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں تساں نال شیئر کرساں اپنے گھر نی افطاری نی ویڈیو۔ تے چلو بقیہ مناظر میں تساں نے نظر کرنا۔ ماشاءاللہ، اج اساں بناساں پلاؤ۔ تے میں تڑکا بھننا پیا۔ تے پھر اس نے باساں چاول تڑکے تو بعد۔ تے اج ساڑا ہوسی پلاؤ بریانی۔ جی، اے اساں اے بنایا سلاد، اے باساں چاولاں پر، چاولاں بائی تے پھر اساں کھاساں۔ میں کیمرہ مین اگے گزارش کرساں کہ سلاد کھولو ذرا دسو۔ جی، اے تک پانی بائی اوڑیا مینی تے۔ ہن باقی اے چاول ہے، انہاں کی دھوساں تے دھوئی تے پھر اے جیڑا ہے اس نے وچ پاساں۔ چاول بائی اوڑے وچ۔ تے ہن پانی سکسی تے پھر سارے چاول تیار ہوئی جاسن، پلاؤ ساڑا تیار ہوئی جاسی۔ اے پکوڑے تیار ہوئی رہے جی، ماشاءاللہ۔ افطاری واسطے اے کچھ جیڑے تے اے بنائی رہیا آں۔ تے کچھ اے جیڑے اے بنانا آ پیا۔ انہاں بل کری کیمرہ مارسو جی جیڑے بنائی رہیا آں۔ اے بڑے بھائی ہورے چٹنی بنانے پے۔ جی، اے ہن دمانا کترنے آ پے۔ دمانا میں کتری تیار کری اوڑا۔ ہن افطاری نا ٹائم کول آ۔ تے اے ٹائم نال کتری تے تیار کری اوڑا۔ پھر پلیٹاں بناساں۔ تو پہلے افطاری شروع کری کیتی وی، ہیں؟ اس کی ڈکو ٹکرے چ۔ ماشاءاللہ جی، ساڑا پلاؤ الحمدللہ تیار ہوئی گیا۔ ہے تکی سکنے ہو، زبردست۔